الشتاء خير واخيار، تقول عقب الموت كن حن حيينا، وتلا الفروخ من الجبال هفهف وطار، ونسمع بذكرى الصيد تو وقرينا. نسأله عن أسئلة خاصة في تغير الفلك، تغير النجوم وتغير الفصول كذلك. نختار لك ان المقادير تختار، ولا خسرنا خير لو ما رضينا. كل فصل هن 5 فصول، وكل فصل 73 يوم، شهرين و13 يوم كل فصل. فيه قيض وفيه صيف. هالحين الناس هالدول وهالعالم هذا كله متخذة صيف، يعني كل هالفترة هذه كلها صيف صارت. اسهل بانو تاق قلبي لجوه، من يوم بانت نجمته في سماها، يسعد مسا القناص لا شاب ضواه، في قشعة النار والعشاء في ذراها. بأمر هالعزيز الحكيم ركبت الشمس تندفع إلى القطب الجنوبي وتبتعد وتبرد الدنيا، واللي طاح المطر نبت العشب. كلامي أنا اللي أنا أعرف إن الأرض مركز الكون ثابتة لا تتحرك إلا يوم القيامة. اللي راحت الشمس اتجهت للقطب الجنوبي، القمر اتجه للقطب الشمالي المدار السرطان. تقارن الثريا والقمر إلا بعز الصيف، في وسط الصيف نهاية الربيع. بعد 25 ليل من اليوم أشرب مبرك ذلولي وأقول الله أكبر، طاح الوسم. وبأمر هالعزيز الحكيم كل يوم الشمس تظهر من مكان وتغيب في مكان، كل يوم على مدار السنة لما تقوم الساعة. يلي بالقنص تعادلوني، أنا هواي البر والقنص والصيد، ولا برق الوسم حدر المزوني، يشفي جروحي يا عرب دون تضميد. هو غايتي يلي عنه تنشدوني.